کڻي چانهه به ناهي پوء ڪنهن مهل ايندو چانهه ڪمائي. جلدي کڻي آ نه ڇا مٽي کڻي ايندي آ چانهه. امتياز سامهون بيٺو آهي ۽ وضاحت هيٺ اڄ چانهه اسان پيئندا سائين پهريون دفعو سڄي زندگي ۾ جيڪو چانهه پيئان ٿو ڪڏهن به ياد ناهي گهر ۾ ايندي ڪاوو کان پيئان مان چانهه. بابا اڄ اسان توکي پيئائينداسين بس. اڄ توکي چانهه پيئائينداسين بس. الائي ڪيئن ٿو پيئان سائين چانهه اڄ مان. ها اڄ اسان هن کي امتياز کي اڄ چانهه مان پيئائين. گهر ۾ ڪاوو به نه پيئان مان پر اڄ پيئائي وڌو الائي مان. اڄ مان توکي چانهه پيئائيندس. سڄي زندگي سائين پهريون دفعو جيڪو هتي هوٽل ۾ تون چانهه ٿو پيئائين. بس هاڻي اسان هن وڏين هوٽل ۾ ويندا ننڍن هوٽل ۾ هن هن هوٽل ۾ نه ويندا وڏن ۾ هوندا. نه سائين پاڻ ڪنهن وزير اعليٰ جي هوٽل ۾ ويندا. ها خبر آ وڏن هوٽل ۾ ويندا. ننڍي زندگي پٽ چانهه جي منهن ڏٺئي هوٽل ۾. نه پٽ ڀاء اسان هن هوٽل ۾ ته ويندا نه اڄ لاء جيئن عمران آندو تنهن جهٽ ڪري ويا. ها سائين عمران پيئون ٿا پيئون ٿا ڇو چانهه. چانهه پيئون. پيئان نه ٿو هاران ٿو چانهه پيئان ٿو نه ڀاء هاران ٿو نه ٿو چانهه. مان توکي چانهه پيئان ٿو تون پي. تون پيئان ٿو پيئان نه نه. ها مان توکي پيئايان ٿو نه پاڻ کي ته الائي بيرس نٿو هلي نه. او بس تو وانگر هوندا هيئن هوندا چانهه ڪرو. اسان امير اسان جي چانهه چانهه تي پلين ٿو توکي مان پيئان ٿو چانهه. ڊيلي پيئان ٿو نه چانهه تون پيئان ٿو. ڊيلي پيئان ڊيلي هي. بس منهنجا پئسا هن جي مٿو خرچ ڪرين ٿو. ها هي بس هنن کي پيئائيندو بس تنهنجو پگهار هوندو آهي نه. ها ها. جيڪو رات ڏيندو آهي خرچي لاء بس هن کي چانهه. مان به ڏسان ايڏا پئسا تون آمريڪا جو ها پيئان پيو چانهه. هڪڙي چانهه پيئڻ معنيٰ چانهه پيئڻ نه پيئون. چانهه پيئندو ماني کارائيندو آهيانس ڊيلي هن کي مان کارائيندو آهيان ضرور هن کي ها اهو اڌ پگهار ڏيندو آهيان جيڪو بس هن مان ها هي بس هن کي چانهه ماني هي مون تي آهي. هاڻي ماني ته چانهه پي آ خدا جي مار پئي نه تنهنجي وائي سڪان مان چانهه پيئڻ پي چانهه پي چانهه نه ڇڏ چانهه کي پي چانهه نه ڇڏ. پيئان ٿو ٿو. چانهه پي چانهه ضرور. تون ڇڏ ته چانهه پيئان نه. چانهه پي چانهه پي چانهه پي. نه مان هارانس ٿو پيئان ٿوري هاران ٿو چانهه. چانهه پي چانهه ٿڌ ٿيندي چانهه پي. پيئان نه ٿو ته ڇا ڪيان ٿو. واهه جي هوٽل جي چانهه آ سائين. پهريون دفعو هوٽل ۾ اچي چانهه پياريندو. هي اسان ننڍن هوٽلن ۾ نه ويندا آهيون پٽ ننڍن ۾ نه ويندا آهيون. بس سائين توهان اهو چانهه پيئو ته مان پيان. خبر آهي اهو ڪارو چانهه پيئندو. چانهه مان توکي پياريان ٿو چانهه پي چانهه کي نه. معنيٰ پيارين ٿو ته وري چئين ٿو گهڙي گهڙي پيارين ٿو پيئان ٿو ته ڇا ڪيان مان تنهنجي موڪار مليان. چانهه ٿڌو ٿي ويندئي ٿڌو ٿي ويندئي. پوء ٿڌو ٿئي ڇا ٿئي مان پيئان ٿو نه چانهه ڀاء پراڻ پوڻا پٽئي. چانهه پي ٿڌو ٿيندئي چانهه پي مان توکي پيئايان ٿو نه چانهه هي سڄا ٻڌن ٿا مان توکي چانهه پيئايان ٿو تون پي چانهه. پوء پيئايان ٿو ٻڌاء ڪن کي ڪم ٿو ٻڌائين مان توکي پيئايان ٿو چانهه. مان ماڻهن کي ته خبر پوي نه خليق چانهه پيئائيندو آهي سخي آهي. هي چانهه پيئڻ پهريون دفعو جيڪو زندگي ۾ چانهه ٿو پيئائي اهو به 100 ماڻهن کي ٻڌائي چانهه پيئائي. هي ٻڌن ٿا مان ٿڌو ٿيندي پي چانهه کي پي جلدي ڪر. رکي ڇو ٿو چانهه پي نه ٿو پيئان نه مان توکي ڏيان ٿو چانهه مان پيئان نه ها پي چانهه توکي ڏيان ٿو چانهه چانهه پي ها پيئان نه مان ڪلاڪ ٿيو ٿي توکي نه ٿو ڏيان چانهه تون پي پي مان پيئان نه چانهه پي وٺ نه مان توکي پيئان ٿو چانهه چانهه پي. چانهه به سڪون سان پيئڻ نٿا ڏيو. گهٽ ۾ گهٽ ماڻهو چانهه به سڪون سان پيئڻ تون پيئندين نٿو پيئين پيئندو تڏهن نٿو پيئين. مان ڀلي ڍور آهيان ڇا چانهه ايترو پيئندو آهيان. توهان ته ڄاڻو ٿا ها چانهه جلدي پيئان. چانهه پيئان ڀاء پر ائين ڇا پيئان پي گهرائي ٿو ڇا. ها اهو پي ته پوء اڃا پيئندين؟ نه مان هاريم چانهه پيتم ٿري. مان توکي چانهه پياريان. نمبر ملائڻو آ وڃڻو آ مان. هلو ها اچان ٿو ڀاء هائو فن ٿا رهندا چانهه پي اچان ٿو ڀاء اچان ٿو ها ٺيڪ آ. اسان وڃون بس بل به نه ڏيندا ها ها اسان کي ٺيڪ آ ڀيڙا پار هلا ڀائي. چانهه پياريندو مان توکي. ها ڀاء پياري. چانهه مان توکي پياريان. ٺيڪ آ، ٺيڪ آ ڀاء. چانهه توکي مان پياريان. ها ڀاء، ها. پئسا گهڻا پيا آهن قرآن؟ قرآن شل پاڻ پٽين ته پئسا ته مان جا کڻي آ. هي مان چانهه پيئندا. هي ڏس 500 روپيا وٽون کڻي آ. هي لک جي لاء هي مان چانهه پيئان سڄي زندگي ۾ پاڻ پٽين هي پٺاڻ ماريندو سڄي پئسا ئي کڻي آ. هڻي سوٽن کان ماري ٿي ائين ته سڄو ڏينهن پٺاڻ سڄي هوٽل جي ڪم ڪرائي. ٻار خدا جي دوستو جيڪڏهن هي وڊيو اوهان کي پسند آيو هو خليق احمد يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا پيج کي فالو ڪندا هن وڊيو کي شيئر لائيڪ ڪمينٽ ضرور ڪندا.